ڇا سانول خان کي تو منهنجي مٿان فائر ڪندي ڏٺو؟ ان جو رخ توهان جي ئي طرف هو ۽ هٿيار به هٿ ۾ هوس. ايترو ته مان به ڏسي چڪو آهيان، پر پوء به تصديق ڪرڻ چاهيان ٿو ته سانول خان آخر منهنجي مٿان ڇو ۽ ڇا لاء فائرنگ ڪئي؟ آخر اها وجهه ڇا آهي؟ جڏهن ته اسان جي وچ ۾ ڳالهيون ٿي چڪيون هيون، پوء به هو منهنجي مٿان فائرنگ ڇو ڪندو؟ تو جيڪا پنهنجي تڏي تي منهنجي بيعزتي ڪئي آ، ان جو پلاند ته مان توکان وٺندس ئي وٺندس. اهڙو ته توکان پلاند وٺندس جو گوڏن ڀر اچي زمين تي ڦهڪو ڪندين. ۽ جيڪڏهن تنهنجا هي مان گوڏا زمين تي نه ڦهڪايا ته مان پنهنجو نالو مٽائي ڪتي جي مٿان رکي ڇڏيندس. سوٽ چاڪر خان سانول سان ملڻ چاهي ٿو. نياپو ڏئي ڇڏي، توکي هاڻي اجازت آ، وڃ. هن مهل مان صرف نياپو ڏيڻ آيو آهيان. شام تائين جيڪڏهن سانول اسان وٽ ظاهر نه ٿيو نه ته پوء اسان هتان ٻڌي کڻي وينداسين. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊز ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.